عليڪم ۽ ڀليڪار ڪيون ٿا سڀ رنگ جي هن سهڻي اڱڻ تي ۽ سهڻي ڀلاري مهيني ۾. رمضان جو ڀلارو مهينو آهي، يقينن روزا رکندا هوندؤ، عبادتون ڪندا هوندؤ ۽ پنهنجي اندر ۾ ڪوشش ڪندا هوندؤ ليئو پائڻ جي ته ڪهڙيون ڪوتاهيون، ڪهڙيون اوڻايون اسان ۾ رهجي ويون آهن، جيڪي اسان هن مهيني جو فائدو وٺي سگهون ٿا. هي مهينو اسان جي لاء هڪڙو امتحان جو مهينو هوندو آهي، جنهن ۾ اسان ڪوشش ڪندا آهيون ته نيڪيون وڌ کان وڌ ڪيون، پر نيتن سان، ڏيکارڻ لاء نه، نيتن سان نيڪيون ڪيون. ماڻهن کي جيڪڏهن خوش به ڪيون ٿا ته نيت سان ڪيون، ڏيکارڻ لاء نه. ڏيکاء واري دنيا الله کي پسند ڪونهي، ڏيکاء واري ڪا به شيء اسان جي رب کي پسند ڪونهي. اسان جي رب کي نيتون کپن، نيتن سان جڙيل آهي. جنهن جي نيت صاف هوندي ۽ اهو دل سان ڪا دعا به گهرندو ته اها پوري ٿيندي. هن ڀلاري مهيني ۾ سهڻا سهڻا مهمان ايندا آهن، سڀ رنگ جي هن اڱڻ تي جيڪي به مهمان ايندا آهن، گلاب جا گل هوندا آهن، موتيي جا گل هوندا آهن، چنبيليء جا گل هوندا آهن. هر مهمان منهنجي لاء گلاب جي گل جيان هوندو آهي، خوشبوء جيان هوندو آهي ۽ ان جي ڪهڙي به ٻولي هجي، ڪا به ٻولي هجي ان جي، مون کي اها هر ٻولي، ظاهر آهي پاڪستان ۾ جيتريون به ٻوليون ڳالهايون وڃن ٿيون، مون کي ڏاڍيون وڻنديون آهن، تمام گهڻيون وڻنديون آهن. ڪجهه سمجهي ويندي آهيان، ڪجهه نه، پر مون کي ڏاڍيون وڻنديون آهن، ڇو ته اسان جي ملڪ جون ٻوليون آهن. اسان جا سڄي پورو ملڪ جيڪو آهي سو معنيٰ هڪڙو گلدستو آهي سهڻو. اڄ جيڪا شخصيت مون سان گڏ آهي، نالي واري شاعره آهي، سرائيڪي شاعره آهي ۽ ڪجهه ڪتاب انهن جا جيڪي آهن سي مارڪيٽ ۾ آهن شاعري جي حوالي سان، ۽ ان کان جيڪا ڪم جي ڳالهه ۽ جيڪا دل سان ٽچ ڪرڻ واري ڳالهه آهي اهو اها ئي آهي ته نعتن جي حوالي سان هنن هڪڙو ڪتاب پورو ڪيو، پر خبر آهي اهو ڪٿي پورو ڪيو؟ مديني پاڪ ۾ اهو ڪتاب هنن پورو ڪيو نعتن جي حوالي سان. اهو انهن کي شرف مليو ۽ اها وڏي ڳالهه آهي ۽ فخر جي ڳالهه آهي ۽ خوشيء جي ڳالهه آهي. سو شاهده علوي اسان سان گڏ آهي. السلام عليڪم. جي وعليڪم السلام. ڪيسي ہیں آپ؟ جي شڪر الحمدلله، میں ٺيڪ ہاں۔ سرائيڪي وچ ڳالهه ڪران، پنجابي وچ ڳالهه ڪران؟ جي تساں جیڑھی سنڌي وچ ڳالهه ڪران؟ جیڑھی ٻولی اچ ڳالهه کریسو میں سمجھݨ دی ڪوشش کریساں، تے میں سرائیکی ہاں سو میں سرائیکی اچ ڳالهه کریساں۔ توهان سرائيڪي ۾ ڳالهايو، مان سنڌيء ۾ ٿي ڳالهايان، ٺيڪ آ؟ ها جي بلڪل۔ جيڪو سمجهه ۾ نه ايندو پوء وري مان وري ٻڌائيندس۔ میں دوبارہ پچھ گھنساں۔ کوئی مسئلہ ہی نہیں ہے، ٹھیک ہے، کوئی بات نہیں۔ اور کیسی ہیں آپ؟ ٹھیک ٹھاک ہیں؟ میں شکر طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ کہاں سے، کون سا بیسک آپ کا گاؤں کون سا ہے؟ جی، شہر مظفر گڑھ ہے۔ مظفر گڑھ۔ سٹی مظفر گڑھ، ملتان شریف دے قریب قریب ہے، ولیاں دے شہر دے نال ہی سے۔ کیا بات ہے۔ جی الحمدللہ۔ ہم وہاں سے گھوم کے آئے ہیں، ہم زیارتیں کر کے آئے ہیں، دیکھ کے آئے ہیں اور سکون لے کر آئے ہیں اور سکون بانٹنے کی بھی کوشش کرتے ہیں۔ اپنے اس سب رنگ پروگرام میں ہم یہ کوشش کرتے ہیں کہ ہم اچھی باتیں پہنچائیں لوگوں تک اور پازیٹیو چیزیں ہم لوگوں تک پہنچائیں۔ بالکل، بالکل۔ تاکہ زندگی میں جو یہ نفسا نفسی بڑھ گئی ہے نا، یہ کچھ کم ہو سکے ہماری۔ کوئی ایک بات کہتے ہیں نا، کاش میری بات تیرے دل میں اتر جائے۔ واہ۔ تو کیا پتا کوئی ایک بات آپ کی یا میری کسی کے دل میں اتر جائے۔ کسی کے کام آ جائے۔ کسی کے کام آ جائے، شاید کہ اتر جائے، شاید کہ، ہاں، انور سادات بتائیں ذرا۔ شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ کون شاعر، کون ہے؟ پروین شاکر تو نہیں ہے؟ اچھا، کوئی اور شاعر ہے۔ علامہ اقبال کی شاعری ہے، لیکن میں پروین شاکر کے شعر کو بھی مکس کر گئی۔ خیر، ہوتا ہے، خوبصورت مہمان جب ہوتے ہیں نا تو میزبان کا تھوڑا سلپ ہو جانا بنتا ہے۔ اچھا، تو بچپن میں کیا شوق تھے آپ کے؟ جی، میرے کوں شرارت دا بڑا شوق ہے۔ بچپن وچ سبھی شرارت کریندے نے، میں وی۔ کون سی شرارت زیادہ؟ ہاں، کیونکہ میں ساریاں توں چھوٹی چھوٹی بھیݨ ہامی، چھوٹی بیٹی ہامی، تاں ایں واسطے میں شرارتاں خوب کیتن۔ اور جیسے کہ، جیسے کہ؟ ہاں، جیسے کہ تھوڑا تھوڑا مجھے آپ بھی شرارتی لگ رہی ہیں۔ میں تو بچپن سے ہوں، آپ بھی بچپن سے ہی ہیں۔ جی، جی۔ تو آج دو روحیں ملی ہیں اس طرح سے شرارتی قسم کی، لیکن الحمدللہ جیسے جیسے وقت آگے چلتا آیا، گروتھ ہوتی ہے، تو ویسے ذہنی سوچوں کی جو گروتھ ہے وہ بھی بڑھتی گئی، شعور کی گروتھ بڑھتی گئی۔ لیکن شاید اب بچپن میں کچھ شوق اور ہوتے ہیں، سوچیں کچھ اور ہوتی ہیں۔ تب آپ کو کیا شوق تھا، مجھے کیا بننا ہے، مجھے کیا ہونا ہے؟ لیکن وہ شرارت میں بھی میں ہمیشہ، میری ایک ہی خواہش رہی ہے کہ میں ایک اچھا انسان بݨاں، کہ لوگ میری تعریف کرن، لوگ میرے کولوں کجھ سکھن۔ یعنی کہ نہ ہی میرے کوں، الحمدللہ کہ میں پیدائشی اساں زمیندار یا ملک فیملی they گھر وچ پیدا تھئے ہیں، تے ساکوں عزت، شہرت، انہاں چیزاں آلریڈی پیدائشی مل ڳئن، الحمدللہ۔ لیکن ساکوں جیڑھی شہرت میں چاہندی ہامی کہ اچھائی دی جیڑھی شہرت ہووے، او میرے کوں بچپن کولوں شوق۔ اچھے انسان والی۔ اچھے انسان والی۔ اچھے انسان والی۔ اور آج تک اس کو میں نے پھر ایسے قابو کیا، اپنے ذہن پہ سوار ایسے کیا کہ الحمدللہ آج تک میری فیملی میں الحمدللہ کہ میری مثال دے کے بات کرتے ہیں۔ کیا بات ہے۔ میری بہوئیں، میرے بیٹے، میرے سسرال، میرا میکا اتنا جڑا ہوا ہے۔ اس کی وجہ یہی ہے کہ اس میں ایک پیغام بھی ہے، میں لوگوں کو اور خصوصاً خواتین کو یہی پیغام دوں گی کہ اگر آپ کسی بھی فیلڈ میں ہیں، محنتی اور اچھے ہیں، تو کامیابی آپ کے قدم چومے گی۔ مان ادي جي هڪڙي ٻي ڳالهه به ٻڌائيندي هلان ادي شاهده جي ته سماجي اڳواڻ به آهن، سماجي ورڪر به آهن، سماج ۾ عورتن کي ديني تعليم به ڏينديون آهن ۽ اهو هڪڙو ڏاڍو سهڻو عمل آهي، سهڻو ڪم آهي، جنهن سان ڇو ته دين ۽ دنيا قرآن پاڪ ۾ به لکيل آهي، دين ۽ دنيا ٻنهي کي گڏ کڻي هلڻو آهي، تڏهن وڃي توهان پورا انسان ٿيندؤ ۽ رب کي اها ڳالهه وڻندي آهي ته دين به سمجهو، دنيا به سمجهو، تڏهن توهان مون تائين ٿورو گهڻو پهچي سگهو ٿا يا مون کي به سمجهي سگهو ٿا. ان ڪري ديني تعليم ڏينديون آهن عورتن کي، ان حوالي سان انهن جي هڪڙي تنظيم به آهي جيڪي ۾ ڪم ڪن ٿيون. اچھا، شاعری کا شوق بچپن سے تھا؟ ہاں۔ بچپن سے؟ بچپن سے۔ وہ عمر بتائیں گی؟ 9 سال، 10 سال، 8 سال؟ ہاں، 9-10 سال سے جو ہے نا، سکولوں میں جب ہم جاتے تھے تو گھر میں میرے ایک بھائی ہیں، وہ شاعر تو نہیں تھے، لیکن یہ ہے کہ وہ شوق رکھتے تھے، تو وہ ہماری ایک محفل بناتے تھے گھر میں نا۔ ہمارا آج تک یہ شیڈول آ رہا ہے کہ شام کو ہم بوڑھے، بچے، جوان سب مل کے بیٹھتے ہیں چائے پہ نا۔ پہلے تو اس زمانے میں رات کو دیسی انڈے، سوپ، اس طرح سے اماں لوگ بناتے تھے، لیکن اب صرف چائے رہ گئی ہے۔ تو اس چائے میں بھی وہ محبت رہ گئی ہے۔ الحمدللہ ہماری فیملی میں یہ ہے کہ ہم بیٹھ کر باتیں کرتے ہیں۔ تو ہمارے جو بڑے بھائی تھے وہ سب سے، یعنی کہ سوال کرتے تھے، اچھے اچھے سوال کرتے تھے، ان کو جواب وہ ہمیں دینے ہوتے تھے۔ لیکن میں ہمیشہ ان کو شاعری کے انداز میں کسی کا شعر اٹھا کے نا پڑھ کے سنا دیتی تھی۔ تو ہاں، اس طرح بچپن سے ہی؟ ہاں، مطلب؟ بچپن ہی سے، جبکہ مجھے شاعری کا شعور نہیں تھا۔ میں لفظ بول دیتی تھی، لیکن مجھے اس کا شعور نہیں تھا کہ اس کا مطلب کیا ہے۔ لیکن وہ میرے دل کو لگتا تھا۔ پہلا کب لکھا؟ کچھ بھی لکھا جو وہ پہلا کب لکھا؟ ہاں، میں نے پہلے جو لکھا وہ سب سے آج تک وہی واضح ہے۔ تو وہ حمدیہ اور نعتیہ جو بند تھا، اس کی اصلاح میں نے بعد میں کی، لیکن لکھا بہت پہلے، اسی کی اصلاح کرتے ہوئے۔ جب لکھا، عمر کیا تھی؟ ہاں، اس وقت میری 10 سے 12 سال۔ تب مطلب آپ کو سمجھ نہیں تھا کہ یہ کیا میں کیا لکھ رہی ہوں، یعنی اس کے قافیہ ردیف کا بھی مجھے اندازہ نہیں تھا کہ میں ملا پا رہی ہوں یا قافیہ ردیف کیا ہوتا ہے۔ لیکن مجھے یہ شعور تھا کہ اللہ سے پیار کرنا چاہیے، اللہ کے حبیب سے پیار کرنا چاہیے۔ تو میں نے پھر وہی چیز جو ہے نا، حالانکہ ایک ہوتا ہے یا حمدیہ یا نعتیہ شعر آپ کا ہوتا ہے، تو میں نے ایک سرائیکی اچ سارا ݙوہڑا، اردو اچ بند، جیڑھا بند ہوندے نا، اوکوں میں، یعنی کہ حمدیہ اور نعتیہ ݙوہیں دی تعریف کیتی۔ نہیں، نہیں، آپ سرائیکی میں بات کریں، مجھے سرائیکی سمجھ آتی ہے۔ ہکے شعر دے وچ، یعنی ہکے ݙوہڑے دے وچ میں حمدیہ اور نعتیہ، یعنی حمد وی اوندے وچ شامل کیتی اور نعت وی اوندے وچ شامل کیتی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ سنائیں گی؟ یاد ہے؟ بالکل۔ تو میں ذرا تھوڑا، احترام بہت ضروری ہے۔ جب ہم اللہ کی بات کرتے ہیں، اپنے نبی کی بات کرتے ہیں، تو جی، ضرور۔ ہر پاسے ذکر جو رب دا ہے، رب کتھے، جتھے کائیں ݙٹھے۔ ہر پاسے ذکر جو رب دا ہے، رب کتھے، جتھے کائیں ݙٹھے۔ بے ہوش تھئے کوئی طور اتے، ٻہہ سڑ ڳئے ہن جئیں جئیں ݙٹھے۔ بن ݙٹھے سجدہ تھیندا پئے، نہ تئیں ݙٹھے نہ میں ݙٹھے۔ ایویں کوئی نئیں ݙیکھ وفا سڳیا، محبوب خدا جیویں تئیں ݙٹھے۔ اور ایویں ہی حمدیہ ہک نظم ہے، میں نال ہی سݨیندی ہاں، جیڑھی کہ میری کتاب سنبھال بوچھݨ اچ۔ ہاں، یہ آپ ادھر رکھ دیں گی تاکہ میں دکھاؤں گی۔ جی، بعد میں آپ ادھر رکھیں گی، میں یہاں سے دکھاؤں گی اور آپ مجھے بتائیں گی۔ سنبھال بوچھݨ اچ ہک نظم ہے کہ اللہ تعالیٰ دی تعریف کہ اللہ تعالیٰ کتھاں۔ ہر بندے نے اپݨے اپݨے سوچ دے نال اللہ تک پہنچݨ دی کوشش کیتی، اللہ کوں ملݨ دی کوشش کیتی۔ اور میں اللہ تعالیٰ کوں کتھاں کتھاں ݙٹھے، میں او اپݨے کلام وچ جیڑھا بیان کیتے۔ وہ اس کتاب میں ہے؟ جی، ایں سنبھال بوچھݨ وچ۔ اچھا، تو یہ میں ذرا دکھا دیتی ہوں، ایک منٹ۔ جی، بالکل۔ یہ ہے کتاب، اب آپ بتائیں۔ جی۔ جݙاں اپݨے آپ کوں پھول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ جݙاں اپݨے آپ کوں پھول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ اروار اچ توں ہیں، پار اچ توں ہیں، پیت پریت پیار اچ توں، ہر دل اچ توں، دلدار اچ توں ہیں، اکھ دی مست خمار اچ توں، تیݙی ذات اچ خود کوں رول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ واہ، سبحان اللہ۔ تیݙے ذکر بنا لب چولاں کیوں، تیݙیاں کرم نوازیاں تولاں کیوں، ایویں جاہ جاہ خود کوں رولاں کیوں، تیکوں مسجد مندر ڳولاں کیوں، در بند ہا دل دا کھول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ کیا بات ہے۔ ہر فکر اچ توں، ہر فکر اچ توں، ہر دھرم اچ توں، ہر لفظ کتاب قلم اچ توں ہیں، عزت شہرت بھرم اچ توں، ہر ڳالھ اچ توں، دم دم اچ توں، انعام ایہو انمول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ کیا بات ہے۔ ہیں فلک زمین زمن اچ توں، گلزار بہار چمن اچ توں، ایں چوݙویں رات دے چن اچ توں، میݙی شاعری دے ایں فن اچ توں، لب ݙردیں ݙردیں چول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور ہیں اکھ دے نور نظارے وچ توں، گھمر گھیر کنارے وچ توں، چیخے وچ توں، آرے وچ، قرآن دے پارے پارے وچ۔ سبحان اللہ۔ تیݙے ناں دا پا ڳل ڈھول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ سبحان اللہ، کیا بات۔ اور ہک توں ہی توں دا نعرہ ہے، میں تیں دے نال گزارا ہے، تیں باجھ نہ کوئی وی چارہ ہے، ایہو حال وفا دا سارا ہے، جو ٻولݨا ہم سو ٻول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ سبحان الله، سبحان الله. اها ئي ڳالهه آهي ته رب من ۾ وسي ٿو ۽ رب شهه رڳ کان به وڌيڪ ويجهو آهي. محسوس ڪرڻ جي ڳالهه آ. الائي ڪهڙي نفسا نفسي ۾ اسان گم ٿي ويا آهيون جو اسان محسوس نه ٿا ڪيون ۽ رب کان ۽ رب جي ڳالهين کان، نيڪين کان ۽ پري ٿي ويا آهيون. هي مهينو آهي، هن مهيني ۾ ڪوشش ڪيو ۽ ضروري آهي ته هي مهينو پورو جيڪو هي 30 ڏينهن هوندا، انهن ۾ گهڙيء گهڙيء ۾ سوچيو، ڪهڙيون ڪوتاهيون ڪيون آهن، ڪهڙيون غلطيون ڪيون آهن، ڪٿي ڪٿي کٽل رهيا آهيون ته جيئن انهن کي ٺيڪ ڪري سگهون، ڇو ته رب وٽ جيڪو آهي سو هر وقت توبه جا دروازا کليل آهن الله سائين وٽ. سو هاڻي اسان اچون ٿا سماج تي به، ظاهر آ سماج به جڙيل آ ۽ رب حقوق العباد کي الله سائين سڀ کان وڌيڪ اهم رکيو آ. حقوق العباد، حقوق العباد ماڻهن جو خيال ڪرڻ، ماڻهن سان پيار ڪرڻ، انسانيت سان پيار ڪرڻ. سو مان پڇندس اسان جي ڀيڻ کان، حقوق العباد کی جب بات آتی ہے تو ظاہر ہے آپ نے سماج پہ کام کیا ہے، لکھا ہے، سماج کے حوالے سے بھی لکھا ہے، عورتوں کے حوالے سے بھی لکھا ہے، ماشاءاللہ سے کیا کچھ آ رہا ہے ابھی ذہن میں، کچھ سنانا چاہیں گی ہمیں؟ نہیں، میں او ہک رمضان شریف دے حوالے اچ ہک نیو اشعار ہن، جیڑھے میں چاہندی پئی ہاں سݨاوݨ واسطے۔ تے بالکل تساں اپݨا سوال جاری رکھو۔ ہاں، جب تک یہ ڈھونڈ لیں گی آپ۔ ہاں، جب تک آپ ڈھونڈ لیں گی، جب تک میں ناظرین سے بات کر لیتی ہوں، جب تک ادي اسان جي ڳولهي وٺي، اسان کي اهو ٻڌائيندي، ڇو ته اديء سماج تي سٺو هڪڙو ڪم ڪيو آهي، اهو اهو ديني تعليم نياڻين کي ڏيڻ، جيڪا تمام گهڻي ضروري آهي. هن وقت جي خاص طور تي تمام گهڻي ضرورت آهي ته انهن کي خبر هجڻ گهرجي ته اسان جي دين ۾، اسان جي اسلام ۾ رب قرآن پاڪ ۾ ڇا فرمايو آهي نياڻين جي لاء، نياڻين جي حقن جي لاء، نياڻين جي ڪمن جي لاء، نياڻين جي جيڪي ملڪيتون هونديون آهن، انهن ۾ جيڪي وراثت هوندي آهي، انهن جي حوالي سان اها سڄي ڄاڻ اسان پنهنجي ڀيڻ کان وٺنداسين. پر نئين ڪا هڪڙي انهن مان ڀانئيان ٿي نعت يا حمد انهن وٽ موجود آهي، نئون ڪو ڪلام، نئون ڪو ڪلام آهي سماج جي حوالي سان ڪجهه، مان ڀانئيان ٿي، ڇو ته ظاهر آهي گڏجي ڪچهريون ڪيون سين نه ته هاڻي مڪس ٿي ويون آهن. هينئر توهان ڇا ٿا ٻڌايو اسان کي؟ جی بالکل، میرا رمضان دے حوالے نال، بلکہ تساں شاہ رگ دا حوالہ ݙتے۔ تے میرے کوں ہک شعر یاد آ ڳئے، میری کتاب گویڑ دے وچ اے غزل ہے۔ ہاں، کتاب، کیمرہ کو ذرا تھوڑا سیکنڈ ایک رکھ دیں تاکہ ہماری کیمرہ اس کو بتاتی جائے۔ گویڑ کتاب۔ گویڑ۔ جی۔ تے ایندے وچ گویڑ کا مطلب؟ سوچ وچار کرنا، کھوج لگانا، سوچ کر۔ اچھا، یعنی اتنا سوچنا کہ تلاش کر لینا کسی چیز کو۔ اب سنائیں۔ اس طریقے سے نا۔ تو یہاں پہ ایک بیٹی کے حوالے سے بھی کافی سارا ہے کلام جو ہے اس پہ لکھا ہوا۔ تو میں چاہوں گی کہ ہماری بیٹی جو ہے، جب ہم ان کے رشتے کرتے ہیں، نہیں دیکھتے، تو یہ بھی ہمارے اوپر، ہاں، یہ ہمارے اوپر فرض بنتا ہے۔ جب ہم دینی مذہبی بات کر رہے ہوتے ہیں، کیونکہ مذہب میں بیٹی کا جو درجہ ہمارے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، تو وہ بھی ہمیں شیئر کرنا چاہیے۔ تو وہ اس میں میں نے لکھا ہے کہ جو کم عمری میں بڑی ایج کے ساتھ شادیاں کرنا، بچیوں پہ، یعنی یا لالچ کرنا، امیر گھرانہ یا ملکیت کے عوض۔ ہاں، عوض میں۔ تو اس کے لیے میں نے لکھا ہے کہ دھی دی عمر وفا ہے چھوٹی، بابل امڑی گھر نہ ݙٹھا۔ دھی دی عمر وفا ہے چھوٹی، بابل امڑی گھر نہ ݙٹھا۔ 13 سالہ ݙولی ٹوری، 50 سال دا ور نہ ݙٹھا۔ لالچ اکھ تے پٹی ٻدھی، پار کندھاروں بر نہ ݙٹھا۔ رنگ پرنگی چنری دے وچ، رب دا خوف تے ݙر نہ ݙٹھا۔ کیا بات لکھی ہے آپ۔ میری ایہ غزل ہے، جیویں کہ تساں ہک شہ رگ دا، اللہ تعالیٰ شہ رگ توں قریب ہے۔ بالکل۔ کہ انا رول چھوڑی، انا لبھدے لبھدے۔ انا رول چھوڑی، انا لبھدے لبھدے۔ فنا تھی ڳئے ہیں، بقا لبھدے لبھدے۔ فنا تھی ڳئے ہیں، بقا لبھدے لبھدے۔ سنڄاتا نسے جو ہا شہ رگ دے نیڑے۔ ودے رلدے در در خدا لبھدے لبھدے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ سنڄاتا نسے جو ہا شہ رگ دے نیڑے، ودے رلدے در در خدا لبھدے لبھدے۔ بہانہ انا جھئی خدا ہئی ملایا، مصر ٹر ڳئے ہن بھرا لبھدے لبھدے۔ نماز محبت دے ہک سجدے کیتے، قضا تھی ڳئے کئی ادا لبھدے لبھدے۔ سبحان اللہ۔ منی پووے ڈھولا، ودی منتاں کراں، ودی ݙیوے ٻالاں رضا لبھدے لبھدے۔ اور غربت دی مرض اے وݙی اوکھی یارو، ویندا مر مریض اے دوا لبھدے لبھدے۔ یہ پھر سے ہو جائے۔ غربت دی مرض اے وݙی اوکھی یارو، ویندا مر مریض اے دوا لبھدے لبھدے۔ پھس ڳئی بھنور وچ نصیباں دی ٻیڑی، ٻݙے یا ترے ناں خدا لبھدے لبھدے۔ اور خونخوار واسی او وزبر درندے، کشمیر والے واقعے میں، او خونخوار واسی او وزبر درندے، معصومیں دو ول آئے ولا لبھدے لبھدے۔ غیرت دی چادر لہائی سر توں ظالم، او غیرت توں مر ڳئی ردا لبھدے لبھدے۔ ردا لبھدے لبھدے۔ آ ݙکھ درد نفرت ولھیٹیا چدھاروں، وفا دی گزر ڳئی وفا لبھدے لبھدے۔ میں کیا تعریف کروں، میں کیا تعریف کروں آپ کے خیالات کی۔ بہت شکریہ۔ کیونکہ آپ کے خیالات کی جو اڑان ہے، بہت اونچی ہے، بہت اونچی ہے، ہم نہیں پہنچ پا سکتے۔ بہت شکریہ۔ اور کاش کہ کوئی پہنچ پائے اور سمجھ پائے کہ کتنی محبت سے کتنی خوبصورت باتیں آپ نے کی ہیں۔ اچھا، جی، بالکل۔ یہ باتیں تو ہم کرتے ہی رہیں گے، ہم آپ سے سنتے رہیں گے، ظاہر ہے آپ ماشاءاللہ سے نامور شاعرہ ہیں، سنتے رہیں گے۔ لیکن ذرا تھوڑا آتے ہیں تھوڑا ان باتوں پر بھی کہ عورت جب بھی شاعری کرتی ہے، جی۔ ایک مرد بھی شاعری کرتا ہے، اس پر کم انگلیاں اٹھتی ہیں۔ مرد ہے، اس نے شاعری کی ہے، کوئی مسئلہ نہیں۔ صحیح۔ عورت شاعری جب کرتی ہے، 100 انگلیاں اس پر اٹھتی ہیں کہ اس نے شاعری کی۔ اب آپ تو ماشاءاللہ سے، جی۔ اللہ کا، رسول کا، نبی کا اور قرآن کا ذکر کر رہے ہیں، لیکن، جی۔ جنرلی ہم بات کر رہے ہیں۔ بالکل صحیح۔ تو ان پہ کیوں انگلیاں اٹھتی ہیں کہ شاعری کر رہی ہے، کوئی نہ کوئی ضرور بات ہے، ایسا کیوں ہوتا ہے؟ ہاں، اصل میں یہ بات شاعری کی نہیں ہے، کسی بھی فیلڈ میں۔ ہاں، میں سمجھتی ہوں کہ اگر مذہبی طور پہ بھی ہم دیکھیں تو ہمارے نبی پاک نے جو عورت کو مقام دیا ہے، اس سے بڑھ کر تو اور کوئی نہیں ہو سکتا نا۔ بالکل۔ تو جب نبی پاک نے، اللہ اور اللہ کے نبی نے ہمیں مقام دیا ہے، تو ہمیں معاشرے کو بھی سمجھنا چاہیے۔ جب عورت کی تکمیل کے بغیر کچھ ہے ہی نہیں، ہے ہی نہیں۔ کائنات کو مکمل کیا عورت کے ساتھ۔ بے شک۔ اللہ تعالیٰ یہ فرما رہے ہیں، اور اللہ تعالیٰ کی یہ جو کائنات کا حسن ہے وہ عورت ہے۔ بالکل۔ تو جو نہیں سمجھتے وہ اپنی کم عقلی کا اظہار کرتے ہیں، اور جو سمجھتے ہیں، میں سمجھتی ہوں 99 فیصد لوگ سمجھتے ہیں، تو 10 فیصد لوگ نہیں سمجھتے، 1 فیصد سمجھ لیں کہ نہیں سمجھتے۔ لیکن مسئلہ یہ ہے ہمارا جو سوشل میڈیا ہے یا جو بھی ہمارا آج کل کے وہ ٹرینڈ چلے ہوئے ہیں، تو اس میں ہم برائی کو زیادہ ڈسکس کرتے ہیں، اچھائی کو کم کرتے ہیں، اس لیے ہماری اچھائی دب جاتی ہے۔ اس کا کیا ریزن ہے؟ حالانکہ اچھائی بہت ہے۔ نہیں، اس کا کیا ریزن ہے؟ اس کا ریزن برائی اٹریکٹ جلدی کرتی ہے؟ ہاں، بس وہ یہی ہے کہ ہمارے جو مذہبی یا دینی ہمیں تعلیم ہے، وہ کم ہے۔ وہ کم ہے۔ وہ کم ہے، اس کی طرف لوگوں کے رجحان کم ہے۔ اب بچہ پیدا ہوتا ہے، اب دیکھو اسماعیل علیہ السلام کو کس نے کہا کہ 6 سال کے بعد آپ اللہ کی راہ میں ذبح ہو رہے ہیں، تو انہوں نے ابراہیم علیہ السلام کو فرما دیا کہ آپ اپنی آنکھوں میں پٹی باندھیں، کہیں آپ کا دل نہ کانپ جائے۔ تو اب اتنا لگن اللہ کے ساتھ قربان ہونے کے لیے وہ تیار ہیں۔ کہ اپنی اولاد کو رکھ دیتے ہیں۔ رکھ دیتے، یعنی وہ خود، اسماعیل علیہ السلام کی بات کر رہی ہوں کہ وہ خود اپنے آپ کو اپنا اللہ کی راہ میں قربانی تیار ہیں۔ تو اس کو کس نے تیار کیا؟ عورت نے نا۔ تو ایک عورت نے پیچھے تیار کیا نا، وہ ایسے تو نہیں تیار ہو گئے۔ تو ہمیشہ میں وہی کہتی ہوں کہ یہ ہم پر بات آتی ہے کہ اب بچہ ہمارا پیدا ہوتا ہے تو ہم فوراً سے کہتے ہیں جی یہ انجینئر بنے گا، جی ڈاکٹر بنے گا، یہ تو بنے، یہ تو دنیا کی ضرورت ہے۔ بالکل۔ لیکن ہمیں اسے اچھا انسان بنانا ہے۔ سب سے پہلے۔ پہلے انسان تو بنے، باقی یہ باتیں تو بعد کی ہیں نا۔ ہاں، بالکل۔ تو باقی جہاں عورت اور مرد کی بات آتی ہے، الحمدللہ میرے میاں نے مجھے بہت سپورٹ کیا، میرے باپ بھائیوں نے بہت سپورٹ کیا، تو میں ان کو سلوٹ کرتی ہوں۔ اچھا، شاعر کتنے ہیں آپ کی فیملی میں؟ میری فیملی میں میں واحد ہوں پورے خاندان میں۔ آپ ہی شاعرہ ہیں؟ ہاں، میں ہی شاعرہ ہوں، مرد عورتوں میں صرف میں ہی شاعرہ ہوں۔ اور سب نے سپورٹ کیا آپ کو؟ ہاں، سب نے مجھے سپورٹ کیا۔ تو ان کی جرات کو یا ان کے یعنی کہ شعور کو میں سلام کرتی ہوں کہ انہوں نے مجھے عورت سمجھا، اس نے میرے ٹیلنٹ کو جو ہے نا ضائع نہیں کیا۔ ضائع نہیں کیا۔ ٹھیک ہے نا؟ تو اگر میں ڈاکٹر نہیں بن سکی، شاعرہ بن سکتی تھی، تو انہوں نے مجھے بنایا، تو سپورٹ کیا۔ تو میں ہمیشہ یہ کہتی ہوں کہ ہمیں عورت اور مرد کی اس تخلیق کو بھول کر ایک انسان کی تخلیق کو زندہ رکھنا چاہیے کہ ہم آپ سب انسان ہیں۔ انسان ہیں۔ انسان کے۔ اب مجھے اکثر انٹرویو میں میری باتیں ہوتی ہیں تو مجھ سے یہ سوال کیا جاتا ہے کہ میں جنوبی پنجاب میں واحد سرائیکی شاعرہ ہوں، جس میں یعنی کہ اب آ رہی ہیں کچھ جونیئر، تو اس میں لیکن آپ کے وقت کی، جب آپ نے شروعات کی۔ ہاں جی، تو اب مجھے جتنے انعامات، ایوارڈ ملے ہیں تو وہ واحد کہلاتی ہوں میں۔ اس کی وجہ یہ ہے کہ یہاں معاشرے نے عورت کو آنے نہیں دیا۔ آنے نہیں دیا۔ تو مجھے لوگ سوال کرتے ہیں کہ اتنے لوگوں میں، یعنی تین تین ہزار لوگ ہوتے ہیں، مجمع ہوتا ہے، تو اس میں 200-200 شاعر ہوتے ہیں، اس میں میں واحد اکیلی عورت پڑھ رہی ہوتی ہوں۔ تو وہ کہتے ہیں، آپ کو کیا فیل ہوتا ہے؟ تو میں یہی ہمیشہ بتاتی ہوں کہ میں یہ سمجھتی ہوں کہ میں انسان کی محفل میں بیٹھی ہوں، ایک انسان ہوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں مردوں کی محفل میں ایک عورت نہیں بیٹھی، انسانوں کی محفل میں ایک انسان بیٹھی ہوں۔ تو مجھے اس لیے فیل نہیں ہوتا۔ مجھے وہی جو ساݙی پتھاری، ساݙا گھر، ساݙے بھیݨ بھرا، میں او سمجھ کے، اپݨی فیملی سمجھ کے، پوری دنیا تے جتنے ایسا تہاݙی ڳالھ ٻہوں سمجھ آئی۔ جی، شکریہ۔ اچھا، صحیح جملہ ٻولا؟ جی، بالکل۔ صحیح، مونکي معنيٰ سرائيڪي اچي ٿي، مان ڪوشش ڪيان ته ڳالهائي سگهان ٿي، ہے نا؟ ٹھیک ہے۔ اچھا، مجھے یہ بتائیں کہ جیسے ہی آپ فیلڈ میں نکلیں، باہر نکلیں، مشاعروں میں جانا شروع کیا، کہیں کہیں ہمیں بہت اچھا ریسپانس ملتا ہے، بینگ اے وومن، عورت ہونے کے فائدے بھی ہوتے ہیں نا، جی، بالکل۔ نقصان بھی کبھی کبھی ہوتے ہیں۔ جی، بالکل۔ تو کبھی آپ کو کوئی ایسا کوئی مسئلہ درپیش آیا، کوئی پرابلم، کسی مشاعرے میں آپ گئی ہوں اور آپ کو واپس جانا پڑا ہو، کبھی ایسا ہوا؟ نہیں، ویسے ایسا تو میرے ساتھ نہیں ہوا، لیکن زندگی میں کبھی کوئی ایسا ہوتا ہے کہ ہماری امیدوں سے زیادہ، یعنی ہم امید کرتے ہیں کہ ہمیں اتنی رسپیکٹ ملے گی۔ اڄ سوہݨی میری بڑی تعریف کریسی، تے سوہݨی میری تعریف کریندی وی نہیں۔ تاں میں میں تہاݙی تعریف کریندی پئی ہاں۔ نہیں، میں فرض کرو دی ڳالھ کریندی پئی۔ تے اگر سوہݨی میری تعریف نہیں کریندی تاں میں ہمیشہ، میں سوہݨی تے ناراض نہیں تھیندی۔ میں ایں چیز تے غور کریندی ہاں کہ شاہدہ اچ کیڑھی خامی اڄ ہئی۔ تے جݙاں تساں اپݨے اندر کوئی خامی تلاش کریندے وے، کیونکہ اللہ تعالیٰ دا حکم وی ایویں ہے کہ اپݨے آپ، اپݨی پہچاݨ کرو۔ اپݨے اندر جھانکو، خود کوں ݙیکھو، خود دی پہچاݨ کرو، دنیا دی اور اللہ دی، ہر کہیں دی خود پہچاݨ تھی ویسی۔ کیا بات۔ تے اساں لوگاں دی پہچاݨ شروع کر ݙتی ہے، اپݨی ذات کوں بھل ڳئے ہیں۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ تے جݙے میں رسپیکٹ اگر کم ملدی ہے یا کوئی وی نقصان زندگی اچ آندے، تے میں سمجھدی ہاں کہ میرے کولوں کتھاں غلطی تھئی۔ جݙے میں اوندی اصلاح کر گھندی ہاں، میرے کوں خوشی ملدی۔ خوشی ملتی ہے۔ دن میں کتنی بار اپنے آپ سے بات کرتی ہیں؟ میں کبھی تنہا نہیں رہتی، اتنی باتیں کرتی ہوں۔ کبھی تنہا ہی نہیں رہتی؟ کبھی تنہا نہیں رہتی۔ میرے ساتھ یہ کیسے؟ ہر وقت کوئی نہ کوئی ہوتا ہے، یعنی کہ رات کو تو اکیلی ہوتی ہیں نا؟ مطلب بچے سو جاتے ہیں، سب سو جاتے ہیں تو 5 منٹ ملتے ہیں۔ شاعری کو، میں نے شعری انداز میں آپ کو جواب دیا ہے، وہ آپ کی سمجھ میں شاید نہیں آیا۔ تو نہیں سمجھ آیا، تبھی تو میں نے دوسرا سوال کیا۔ تنہا کی بات میں وہ کر رہی ہوں کہ ویسے تو میں تنہا ہوتی ہوں، میں لکھتی ہوں تو تنہا ہوتی ہوں، لیکن میں تنہا نہیں ہوتی۔ میں جب بھی تنہا ہوتی ہوں تو کوئی میرے ساتھ ہوتا ہے، اس سے بات کر رہی ہوتی ہوں۔ اس سے بات کر رہی ہوتی۔ نہیں، میں آپ کی بات تو بالکل سمجھ گئی تھی، لیکن میں اس میں سے دوسرا سوال نکالنے کی کوشش کر رہی تھی کہ جو ہمارے بھائی جان ہیں، ماشاءاللہ، کیونکہ جب ہسبینڈ اور وائف کی آپس میں کیمسٹری زبردست ہوتی ہے، تو ہی زندگی خوبصورت چلتی ہے۔ بالکل، بالکل۔ شعبہ کوئی بھی ہو، ہاں، وہ میرے دوست ہیں۔ ہم دوستوں کی طرح رہتے ہیں۔ ہمیں جہاں دوستی میں بچوں کی ضرورت ہوتی ہے، ہمارا دل چاہ رہا ہوتا ہے ہم بچوں والی شرارتیں کریں، تو ہم آپس میں بچوں والی شرارتیں کرتے ہیں۔ زبردست، کیا بات۔ تو ہمیں بوڑھوں والی جب نصیحتیں کرنی ہوتی ہیں تو ہم بچوں کو نصیحتیں کرتے ہیں، بوڑھے بن جاتے ہیں۔ ہم خود کو چاہتے ہیں کہ ہم جوان نظر آئیں، تو ہم ایسے، الحمدللہ، ہماری جوڑی کو نظر نہ لگے، اللہ تعالیٰ ہمیشہ کرم کرے۔ تو ہم نے ایک لائف جتنی بھی گزاری ہے، ہم میاں بیوی کم اور دوست زیادہ ہیں۔ زبردست۔ اچھا، کتنی کتابیں مارکیٹ میں ہیں؟ دو تو آپ نے دکھا دی۔ جی، میری پانچ کتابیں ہیں۔ پہلی کتاب میری ہے مدینہ مدینہ کریندی ودی ہاں، جیڑھی میں مکہ مدینہ شریف وچ ٻہہ کے لکھی۔ اور ݙوجھی کتاب میری یہی مدنی۔ نہیں، یہ خیال کیسے آیا کہ ادھر میں اتنی پاک جگہ پر آئی ہوں اور ادھر میں کچھ لکھوں؟ کیسے خیال آیا؟ بس میرے پاس اور پھر پورا بھی کیا؟ ہاں، ہمیشہ سے وہاں پہ یہ ہے کہ میں سمجھتی ہوں کہ عبادت صرف آپ نماز کو لے لیں، قرآن پاک کو لے لیں، وہ تو اتنا عظیم فرض ہے ہم پر، لیکن میں سمجھتی ہوں کہ انسان کو 24 گھنٹے عبادت میں رہنا چاہیے۔ اگر آپ نیک نیتی کے ساتھ، پاکیزہ خیالوں کے ساتھ بات کریں تو عبادت ہے۔ اگر کسی کی خدمت کریں تو عبادت ہے۔ تو میں لکھ رہی ہوں، تعریف اللہ اور اللہ کے حبیب کی کر رہی ہوں تو عبادت ہے۔ تو میں نے یہ عبادت سمجھ کر، کاغذ قلم تو شاعر کے پاس ہوتا ہی ہے، تو وہ میرے پاس تھا۔ تو جب میں وہاں سے نماز سے، طواف سے فری ہوتی تھی تھوڑی سی ریلیکس ہونے کے لیے، تو میں اگر تھوڑی سی بیٹھ گئی، لیٹ گئی، تو جو مجھے خیال آتا وہ میں پھر اس کو تحریر کرتی گئی۔ کیا بات ہے۔ تو ایسے کرتے کرتے نا میرا پہلی کتاب مکمل ہو گئی۔ اچھا، پہلا پہلا آپ نے کیا کچھ لکھا جو جی، وہی میں نے آپ سے بتایا۔ جو آپ نے بتایا۔ ہاں، وہ میں نے سب سے پہلے لکھا۔ جب پورا کیا اینڈ میں، آخر میں، وہ ہے موجود، یاد ہے آپ کو؟ ہاں جی، ابھی تو میں نے خیر اردو کی اب تیاری کر رہی ہوں۔ اچھا۔ نیکسٹ میری کتاب آنے والی ہے، وفا کے موتی۔ وفا کے موتی۔ موتی، اردو کی ہے وہ۔ تو لیکن سرائیکی میں نے آخری جو نعت شریف لکھی ہے، وہ سنا رہی ہیں؟ ہاں، میں سناتی ہوں۔ وہ سنائیں، ضرور سنائیں، میں سننا چاہوں گی، ہم سب سننا چاہیں گے۔ کہ مونجھا کݙاہیں نہیں تھیندا حبدار مصطفیٰ دا۔ سبحان اللہ۔ مونجھا کݙاہیں نہیں تھیندا حبدار مصطفیٰ دا، میلاد جے مناوے سرکار مصطفیٰ دا۔ سدرہ تے ونڄ کراہیں جبریل رک ڳیا ہے۔ سبحان اللہ۔ سدرہ تے ونڄ کراہیں جبریل رک ڳیا ہے، سدرہ توں لنگھ کے ونڄݨا اختیار مصطفیٰ دا۔ سبحان اللہ۔ اور دونوں کائنات کل دے والی، کائنات سردار ݙو جہاں دے، کائنات کل دے والی۔ واہ۔ سردار ݙو جہاں دے، کائنات کل دے والی، اروار مصطفیٰ دا، ہے پار مصطفیٰ دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندے نواسے آندے، عرشاں توں جوڑے آندن۔ سبحان اللہ۔ جبریل جیندا نوکر، اے معیار مصطفیٰ دا۔ سبحان اللہ۔ جبریل جیندا نوکر، اے معیار مصطفیٰ دا۔ صدیق سئیں، عمر سئیں، عثمان سئیں، علی سئیں۔ سبحان اللہ۔ ݙاڈھا وفا ہے سوہݨا گلزار مصطفیٰ دا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مطلب، کیوں نہیں، ماڻهو ڇو ڪونه سوچيندا آهن ته اسان اهي سڀ ڳالهيون اسان سوچي سگهون ٿا ۽ اسان الله جي ويجهو آهيون، الله سائين اسان جي اندر آهي ۽ نبي پاڪ جيڪو ڪجهه به فرمايو آهي يا جيڪو به انهن جا عمل رهيا آهن، ظاهري طور تي اسان چوندا آهيون ته اسان عمل ڪيون ٿا، مان سچ ڳالهايان ٿو، مان سچ ڳالهائيندي آهيان، مان ڪوڙ ڪونه ڳالهائين، پر اسان ڳالهائيندا آهيون، اسان ڪوڙ به ڳالهائيندا آهيون، ماڻهن کي رنج به ڪندا آهيون. جيڪڏهن انهن کان ٿورو پري ٿي وڃون ته جيئن ادي ڳالهه ڪئي، اهي به عبادتون آهن. جي. ڪنهن کي ڏک نه ڏيڻ، ماڻهن کي خوشي ڏيڻ، جيڪڏهن چار پئسا مون وٽ وڌيڪ آهن، ٿورا توهان کي ڏئي ڇڏيان، توهان کي ضرورت آ. جي. اهي نيڪيون آهن، جيڪي ڪائونٽيبل آهن، جيڪي ڪائونٽ ٿينديون آهن. جي، بلڪل. اڇا ادي، مون کي ٻڌايو، توهان تنظيم جي ڳالهه ڪئي، آپ نے تنظيم کی بات کی، جو دینی حوالے سے کہ بچیوں کو تربیت دی جاتی ہے، سکھایا جاتا ہے، پڑھایا جاتا ہے، تھوڑا اس حوالے سے بھی ہمیں بتائیں۔ ہاں، اس حوالے سے یہ ہے کہ میری ہر مہینے جو ہے نا، نہیں، یہ خیال کیسے آیا، پہلے یہ بتائیں۔ خیال یہی آیا کہ مجھے، کہ ہماری تعلیم تو بہت عام ہوتی جا رہی ہے، لیکن تربیت کم ہوتی جا رہی ہے۔ یہ جب خیال آیا مجھے، ایک عورت کے ناطے، ماں کے ناطے، بہن کے ناطے، بیٹی کے ناطے، میں نے اپنا فرض ادا کرنے کی کوشش کی۔ مجھے خیال آیا کہ میں اپنا حصہ ملاؤں، کہ میں سمجھتی ہوں کہ وہ لوگ مر جاتے ہیں جو باقی کچھ چھوڑ کے نہیں جاتے، جو اچھے کام، اچھی یادیں نہیں چھوڑ کے جاتے، وہی مردہ ہوتے ہیں، وہی مر جاتے ہیں۔ اور جو اچھے کام چھوڑ کے جاتے ہیں صدقہ جاریہ کے طور پہ، ان کے بعد بھی وہ کام ہوتے رہتے ہیں۔ وہ کوئی تنظیم ہو یا جس شکل میں بھی وہ کام امر ہو جاتے ہیں۔ وہ امر ہو امر ہو جاتے ہیں۔ تو میں چاہتی تھی کہ اللہ مجھ پہ کرم کرے، میں ایسا کوئی کام کروں۔ عبدالستار ایدھی میرے آئیڈیل تھے۔ ہم سب کے۔ ہاں، ہم سب کے ہیں، تو میں بہت پیار کرتی ہوں ان سے، تو میں ان کو فالو کرتی ہوں۔ تو میں نے اس طرح سے پھر کوشش کی کہ میں ہر مہینے ایک پروگرام کرتی ہوں۔ تو اس کے لیے یہ ہے کہ میں لوگوں کو جمع کرتی ہوں، ان کے لیے لنگر کا انتظام کرتی ہوں، خواتین کے لیے خصوصاً۔ اور اس کے بعد جو ہے نا، میں ایک عالمہ کو بلاتی ہوں، کیونکہ میں تو اس قابل نہیں ہوں کہ میں کسی کو تعلیم دے سکوں۔ مطلب درس کے لیے؟ درس کے لیے میں ایک عالمہ بلاتی ہوں، انوائٹ کرتی ہوں، وہ ان کو مذہبی، دینی جو ہیں، وہ ان کی تربیت کرتی ہے اور ان کو بتاتی ہے۔ اور اس کے بعد ہر مہینے ایک یتیم، بیوہ، مجبور، غریب، کوئی بھی خاتون میں تلاش کرتی ہوں، تو اس کو جو مستحق ہوتی ہیں، اس کے لیے میں جو فنڈنگ کر سکتی ہوں، وہ براہ راست اچھا، یہ کیسے پتہ چلتا ہے آپ کو؟ آپ تحقیق بھی کرتی ہاں جی، تحقیق کرتی ہوں۔ پتہ بھی کرتی ہوں، کیونکہ ایسے اگر آپ ایسے کہیں گے کہ جی آئیں، آج یہ بک میں دینے آ رہی ہوں، تو وہاں ہزاروں لوگ اکٹھے ہوں گے۔ تو ہمیں نہیں پتہ چلے گا کہ اس کا صحیح حقدار کون ہے، اس کا ذوق کون رکھتا ہے، پڑھتا کون ہے۔ جن کو میں پرسنلی طور پر جانتی ہوں، دور دور تک میں جاتی ہوں۔ اچھا، وہ کس مد میں ہوتا ہے آپ کی وہ جو ہیلپ ہوتی ہے، روزگار کے حوالے سے ہوتی ہے یا ان کو پیسے کی شکل میں کام دلواتی ہیں آپ؟ میں پیسے کی شکل میں نہیں کرتی۔ میں دیکھتی ہوں کہ اگر وہ غیور بھی ہے، محنت کرنا جانتی ہے اور درزن بھی ہے، لیکن اس کے پاس، اس پہ کوئی ٹرسٹ نہیں کرتا، اس کے پاس مشین نہیں ہے، اس کے پاس سیٹ اپ نہیں ہے، تو میں پھر اس کے لیے کوشش کرتی ہوں کہ میں کچھ جو ہے نا، اس کو مشین دلوا دوں، اس کے گھر میں تھوڑا سا وہ سیٹ اپ بنوا دوں کہ وہ اپنا روزگار وہ اپنا روزگار۔ کوئی بچی پارلر کا کام سیکھی ہوئی ہے یا نہیں بھی سیکھی ہوئی، تو اس کو ایسے ادارے میں بھیج دیتی ہوں کہ آپ یہ کام سیکھیں جو آج کل چل رہا ہے۔ اچھا، کسی کا وہ خود باہر نہیں نکلنا چاہتی، اس کا بچہ ہے، 10-12 سال کا ہے، زیادہ بڑا نہیں ہے، اس کو کام کوئی نہیں دیتا، تو میں اسے کہتی ہوں آپ گھر میں بریانی بناؤ، اس کو دو، یہ باہر بیچے۔ اس میں اس کی غیوری بھی بڑھے گی۔ کیونکہ اگر میں کسی کو پیسے کی شکل میں دیتی ہوں تو وہ تو 2 دن میں ختم ہو جاتے ہیں۔ تو وہ تربیت کرتی ہوں۔ تربیت، زبردست کام بتایا، لیکن ایک سوال آ گیا، میں نے کہا نکل نہ جائے کیونکہ کام کا سوال تھا۔ جی، بالکل۔ بہت ہی کام کا سوال تھا۔ وہ یہ کہ جب آپ جاتی ہیں وزٹ کرنے کے لیے کہ کون مستحق ہے یا کہاں مجھے پہنچنا ہے یا کس کو مجھے آگے لانا ہے، تو وہاں پر عام طور پر عورتوں کو تنگ بھی کیا جاتا ہے کہ بھئی آپ کا کیا مسئلہ ہے، ہماری فیملی کا مسئلہ ہے، ہمارے خاندان کا مسئلہ ہے، آپ کون ہوتی ہیں، ہمارے گھر میں ہے نہیں ہے، آپ کون ہیں، کہاں سے؟ یہ مسئلے بھی فیس کرنے پڑتے ہیں؟ جی، بالکل فیس کرنے پڑتے ہیں۔ آپ نے بھی کیے؟ ہاں، میں نے بھی کیے، بہت کیے۔ پھر کیسے ہینڈل کیا؟ بلکہ وہ اس طرح سے سمجھتے ہیں کہ آج کل کہ یہ دھوکا نہ ہو، یہ کوئی غلط نہ کر رہی ہو، لیکن اس کے لیے نا میں یہ کرتی ہوں، اب فرض کرو بچی ہے میرے سامنے، میں نے ان کے سن رکھا ہے، پھر میں نے تحقیق کی، اس کے پاس گئی، ان کا ایک انٹرویو لیا۔ مطلب آپ کی ٹیم ہے ایک پوری؟ ایک ٹیم ہے۔ تو اس کے پاس گئی، پھر میں نے جب مجھے کنفرم ہو گیا کہ یہ بچی کرنا چاہتی ہے، کچھ بن سکتی ہے، تو پھر میں ان کے والدین کے پاس جاتی ہوں، ان کی والدہ کو اپنی محفل میں لے آتی ہوں، ان کی ساس کو لے کے آتی ہوں۔ پہلے عورتوں کو؟ ہاں، اور تو پہلے ان کی ساس ماں کو اپنی اس ماہانہ جو میری محفل ہوتی ہے اس میں لے کے آتی ہوں کہ آپ میرا کام دیکھیں، میں کس کے لیے کیا کرنا چاہتی ہوں۔ تو وہ جب آتی ہیں، مطمئن ہوتی ہیں، تو پھر جا کر وہ اس طرح سے۔ لیکن بہرحال جلدی راضی نہیں ہوتی ہوں گی۔ نہیں ہوتی۔ وہ کم ہوتے ہیں ایسے لوگ، لیکن اپنے فائدے کے لیے لوگ بہت جلدی وہ کر جاتے ہیں، اتنا وہ نہیں کرتے، لیکن بہت کم ایسا ہوتا ہے، تو میں اس کو پھر اس طرح سے ڈیل کرتی ہوں۔ لیکن ظاہر ہے ان کا بھی یہ حق ہے کہ وہ بھی یہ کنفرم کریں، کیونکہ اپنی بچیاں، اپنے بچے وہ آگے دے رہے ہیں، تو ان کو بھی پورا پورا حق ہے نا کہ وہ بھی پتہ کریں کہ جو بندہ یا بندی ہمارے بچے کو آگے لے کے جا رہا ہے وہ صحیح، اور شعور ہونا بھی چاہیے۔ اتنی سمجھ لوگوں کو آج کل ہے، میرے خیال میں، جب سے سوشل میڈیا جب سے آ گیا ہے نا، ٹیکنالوجی ہیوج ہو گئی ہے نا، تو ہر غریب امیر کے پاس موبائل تو ہے نا۔ وہاں پتہ چل جاتا ہے کہ سوہݨی جو ہے وہ صحیح بندی ہے کہ نہیں۔ وہ اگر ہمارے بچوں کو کہیں لے کر جا رہی ہے تو اسکول ہی لے کے جائے گی۔ تو پلیز ٹرسٹ کریں اور سب سے پہلے اپنے آپ پہ ٹرسٹ کریں۔ پنهنجي پاڻ تي ڀروسو رکو، يقين رکو ۽ پوءِ آبزرويشن کي اسٽرانگ رکو. توهان جي آبزرويشن ٻڌائيندي ته ادي شاهده جيڪڏهن توهان وٽ آئي آ ڪنهن ڪم سان، توهان جي نياڻيءَ ۾ ڪو هنر آ ۽ آبزرويشن اسٽرانگ اٿو ته توهان جي پنهنجي دل چوندي ته منهنجي نياڻي وڃي ۽ ضرور پنهنجي هنر کي اڳتي وڌائي. ایسا ہی ہے؟ سندھی تو آپ کو سمجھ آتی ہے، مجھے پتا ہے۔ ٹھیک ہے۔ اچھا، آپ کیا سنانا چاہیں گی کچھ؟ جی، میں اچھا، کتنی صنفوں پہ آپ لکھ چکی ہیں؟ ادب کی ماشاءاللہ بہت ساری صنفیں ہیں۔ جی، جی، بالکل۔ میں نے الحمدللہ غزل لکھے آپ نے؟ میں نے غزل لکھی، میں نے گیت لکھا، میں نے ݙوہڑا لکھا، اور ماہیا لکھا، اور مسدس لکھی، سرائیکو لکھی۔ سرائیکو لکھی۔ اور اچھا، سرائیکو کیا ہوتی ہے؟ ہاں، سرائیکو ہوتی ہے جو کیونکہ کچھ لفظوں کا مطلب نہیں نا پتا۔ وہ ایک صنف ہے، ماہیا ٹائپ ہے، یعنی کہ وہ دو لائنوں میں ہوتی ہے، 2.25 لائنوں میں۔ 2.25 لائنوں میں۔ 2.25 لائنوں میں، جیسے کہ مثال کے طور پہ اس میں میری ہے وہ، تو اس میں آپ کہہ سکتے ہیں اس کو، مختصر ہوتی ہے اور اس میں پورا مفہوم آپ کا وہ دو لائنوں میں ہونا چاہیے، مختصر ہو اور بات پوری ہونی چاہیے۔ بات پوری ہونی چاہیے۔ وہ جیسے کہ اچھا، آپ نے سیکھا بھی ہے کہیں سے؟ نہیں، میں نے سیکھا نہیں ہے۔ کوئی خاص، کوئی مطلب جو ہوتا ہے نا، رموز جو ہوتے ہیں۔ میں ہمیشہ یہ کہتی ہوں کہ شاعر ہوتا ہے یا نہیں ہوتا۔ لیکن پھر بھی شاعری لیکن شاعر ہو کر پھر جو ہے نا، شاعر پہلے استاد ہوتا ہے، پھر شاگرد بنتا ہے۔ تو میں نے کتاب سے پہلے اپنے ایک میرے بھائی کے دوست ہیں، شاعر ہیں، بزرگ ہیں ہمارے مظفر گڑھ کے، محمد حسین سحر بھٹہ پوری۔ تو میں نے پھر اپنی شاعری کی جو اصلاح ہے ان سے، یعنی کہ ان کی اس میں آئی۔ یہی پوچھنا چاہ رہی تھی میں۔ لیکن میرے اعزاز کے لیے یہ بہت بڑی بات ہے۔ کیونکہ شاعری میں ضروری ہوتا ہے نا، بحر، بحر، ردیف، قافیہ، یہ سب چیزیں ہوتی ہیں۔ لیکن میری خوش بختی یہ ہے کہ میرے استاد نے 15 دن میں ہی مجھے اجازت دے دی تھی کہ وہ، ان کا کہنا تھا، وہ میرے پاس ان کے لکھے ہوئے وہ حرف میرے لیے اعزاز ہیں کہ شاہدہ بی بی، جو لفظ آپ کو عطا ہوتے ہیں شاید وہ مجھے بھی نہیں ہوتے، اب آپ لکھ سکتی ہیں، کتابیں چھپوا سکتی ہیں، یعنی اس طرح سے انہوں نے یہ بات کی۔ تو مجھے یہ اعزاز ہے کہ میرے استاد نے میرے لیے یہ الفاظ کہے۔ تو وہ سرائیکو ہے کہ آ ول سانول پیلھوں پک ڳن۔ آ ول سانول پیلھوں پک ڳن۔ ہاں، آ ول سانول، آ ول آ سانول پیلھوں پک ڳن، پیلھوں چݨوں کھیݙاں کھیݙوں۔ واہ، واہ۔ پیت پریت دے ڳاوݨ ڳاووں، آ ونڄ رل مل پینگھاں جھوٹوں، لک چھپ کھیݙوں، اکھیں نوٹوں۔ واہ واہ، یہ ہوئی 2.25 لائنیں جن میں بات پوری ہو گئی۔ ہاں، یہ دیکھیں نا، یہ دو لائنیں ہیں، اس کے نیچے سوائی لگی ہوئی ہے۔ تو اس کو سرائیکو کہتے ہیں۔ اچھا، ٹپا جو ہوتا ہے، ٹپا؟ ہاں، وہ ٹپا یہ ہوتا ہے جسے ہم ماہیا بھی کہتے ہیں، ٹپا یہ بھی ذرا سنا دیں، ڈیڑھ مصرع ہوتا ہے نا؟ یہ بس، یہ تو ایسے ہوتا ہے کہ ٹپا تو بندہ ٹپے مار مار کے لکھ لیتا ہے۔ پاݨی پیوݨ دا۔ اس میں یہ کہ ایڈ بھی کرتا جاتا ہے بندہ اپنی مرضی سے، ہے نا؟ یہ تو ایسے بس بندہ ایک جيئن اسان وٽ هو جمالو آهي، اسان ان ۾ پنهنجا پنهنجا به معنيٰ لائنون ڏيندا ويندا آهيون. مختلف هڪڙو ميٽر هوندو آهي، ان ۾ هلنديون وينديون آهن، اهو هڪڙو فارم هوندو آهي، هڪڙو رديف بحر هوندو آهي، ان ۾ اهو هلندو رهندو آهي، هڪڙو ردم ۾ هلندو رهندو آهي سلسلو. ها، بلڪل. ائين ئي ٽپو به ائين ئي هوندو آهي. پاڻي پيوݨ دا نکیڑے مار سٹے، وفا پچھ نہ جیوݨ دا۔ ہائے ہائے۔ تو یہ ہے اس کا۔ تو اس کے بعد میں وہ نظم۔ اچھا، دکھ کتنے ملے زندگی میں؟ زندگی، یہاں پہ ایک شعر کہہ دیتی ہوں۔ ضرور، مجھے پتا تھا، کیونکہ آپ پہلے ہی مجھے بتا چکی ہیں کہ میں ہر بات کا جواب شاعری میں دیتی ہوں۔ تو میری ایک غزل ہے کہ جݙاں وی تیݙا خیال آندے، لب تے ول ہک سوال آندے۔ اے ݙکھ وی زندگی دا حصہ ہوندے، تہوں تاں زندگی دے نال آندے۔ ہائے ہائے ہائے۔ جݙاں بھڄیندا خدا ہے موسیٰ، فرعونیت کوں زوال آندے۔ سجھ وی آہدے میں نی ابھردا، جے تلک نہ بلال آندے۔ واہ، سبحان اللہ۔ جے ظلم اتنا عروج پکڑے تاں پاک زہرا دا لال آندے۔ وفا ایں دل کوں خدا جو مل پئے، خوشی توں پاتی دھمال آندے۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ سے وہ بات سے بات مطلب آپ نے، ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي، ڪيفيتون طاري ٿي وينديون آهن، وجدانيت واريون ڪجهه ڳالهيون جيڪي هونديون آهن نه، جيئن الله جي جڏهن ڳالهه ڪندا آهيون، قرآن پاڪ جي ڳالهه ڪندا آهيون، نبين جي ڳالهه ڪندا آهيون، اسان جي آخري نبيء جي ڳالهه ڪندا آهيون ته اسان وٽ ڪيفيتون طاري ٿي وينديون آهن. اسان پنڊ پهڻ ٿي ويندا آهيون، سن ٿي ويندا آهيون، ڇو ته اندر ئي اندر ۾ اسان کي ڊپ به ايندا آهن ته اسان ڪيڏا ڏوهاري آهيون، اسان ڪيڏا ڏوهه ڪيا آهن، ڪيڏيون نه معنيٰ الله سائينء سهولتون ڏنيون آهن اسان کي. اللہ نے ہمیں کتنی سہولتیں دی ہیں۔ بالکل، بالکل۔ جن کو ہم نے اویل نہیں کیا، جی، بالکل۔ گنوا دیا۔ بالکل، بالکل۔ کس کس نعمت کو جھٹلاؤ گے؟ جھٹلاؤ گے، تے ساݙے اللہ پاک نے ساݙے اتے ہر طرح نال کرم کیتے۔ تے اساں تاں اللہ دی بݨائی ہک انگلی دا ناخن وی نہیں بݨا سڳدے نا۔ نہیں بنا سکتے۔ چاہے جتنا وی ترقی کر ونڄوں، ساکوں ہر وقت الحمدللہ شکر ادا کرݨا چاہیدا ہے۔ تے میرے کوں لڳدے کہ آخر وچ میں ہک نظم سݨا کے، کیونکہ 3-4 منٹ ہی بچے ہیں، ضرور سݨائیں۔ تو میری ہک نظم ہے سرائیکی دی، اوندے چ اے کہ میں معاشرے دی عکاسی کریندے ہوئے کہ معاشرہ کیا ہے اور اوندا حل کیا ہے۔ میں اوندے مسدس ہن چار پنج لائن، اوندے آخر تے ولا ݙو مسدس وچ اوندا حل وی ݙسے کہ ساکوں ایں کرݨا چاہیدا ہے۔ کہ موضوع ہے کہ اساں ایجھیں دور اچ راہندے ہیں، اساں ایجھیں دور اچ راہندے ہیں، جتھاں کہیں کوں کئی شے نہیں بھاندی، اکا بلبل نغمے نہیں گاندی، انسان کوں نفرت پئی کھاندی، جتھاں الٹی گنگا پئی واہندی، جتھاں مالی باغ اڄاڑ ݙیوے، منڈھوں تھیاں فصلاں ساڑ ݙیوے، اساں ایجھیں دور اچ راہندے ہیں۔ کیا بات کی ہے۔ جتھاں ہووے خوف بھراواں دا، جتھاں بدلے روپ ہواواں دا، جتھاں ماݨ نہ ہووے چھاواں دا، نہ ہووے اثر دعاواں دا، ساکوں ݙر ہے پکیاں فصلاں دا، کیا بݨسی نویاں نسلاں دا، اساں ایجھیں دور اچ راہندے ہیں۔ جتھاں ماء دی نہ توقیر ہووے، جتھاں پیو دا حال زہیر ہووے، جتھاں پیو دا حال زہیر ہووے، جتھاں وکدا روز ضمیر ہووے، ہتھ ݙاڈھیں دے تقدیر ہووے، جتھاں کھوہیں ہا بھرا تھیون، جتھاں بھیݨیں وی رسوا تھیون، اساں ایجھیں دور اچ راہندے ہیں۔ جتھاں حاکم خود غدار ہووے، ہر کوئی کھاندا مردار ہووے، جتھاں دھی دا نچݨ وپار ہووے، جتھاں پیریں وچ دستار ہووے، جتھاں ٻولݨ دی نہ جا ہووے، سچ آکھݨ سخت گناہ ہووے، اساں ایجھیں دور اچ راہندے ہیں۔ ہائے ہائے۔ جتھاں عزتاں وی لیلام تھیون، جتھاں عزتاں وی لیلام تھیون، جتھاں شرفا وی بدنام تھیون، جتھاں شرفا وی بدنام تھیون، جتھاں ݙاڈھیں نال سلام تھیون، سر اٹھن قتل عام تھیون، جتھاں ہر رشتہ پامال تھیوے، جتھاں سستے خون دی ڳالھ تھیوے، اساں ایجھیں دور اچ راہندے ہیں۔ اساں ایجھے دور اچ رہندے۔ اور جتھاں انصاف کوں منصف بھل ونڄے، انصاف کوں منصف بھل ونڄے، حق منگݨ والا رل ونڄے، بن جرم دے پھاہی ٻل ونڄے، جتھاں اٹیاں بھا کوئی تل ونڄے، جتھاں ہر شے دا بحران ہووے، جتھاں ٻہوں اوکھی گزران ہووے، اساں ایجھیں دور اچ راہندے ہیں، جتھاں روز لٹیندا ݙاج ہووے، جتھاں بے شرمی دا راج ہووے، جتھاں ایجھیاں رسم رواج ہووے، جتھاں بھیݨ تے بھیݨ پہاج ہووے، ݙینہہ ݙسدے کالی رات وانگوں، جتھاں زندگی ہے سکرات وانگوں، اساں ایجھیں دور اچ راہندے ہیں، اساں ایجھیں دور اچ راہندے ہیں، تے ساکوں ایجھیاں دور ضرورت ہے۔ ساکوں ایجھیاں دور ضرورت ہے۔ ہووے تقویٰ رب رحمان اتے، کرو عمل پاک قرآن اتے، کرو عمل پاک قرآن اتے، احسان کرو ہر جان اتے، اے فرض وی ہے انسان اتے۔ ہر باغ دی ٻوٹی کھل پوسی، میں مار کے منزل مل پوسی۔ ہݨ ستی سوچ جگا چھوڑو، ہݨ ستی سوچ جگا چھوڑو، نفرت تے بغض مٹا چھوڑو، نفرت تے بغض مٹا چھوڑو، بدلے دی ریت بھلا چھوڑو، کر نسلیں نال وفا چھوڑو۔ واہ۔ ساݙیاں پکیاں فصلاں بچ پوسن، ساݙیاں وڳڑیاں نسلاں بچ پوسن۔ واہ۔ ساکوں ایجھیاں دور ضرورت ہے، ساکوں ایجھیاں دور ضرورت ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اور سوال بھی ہو گیا جو لوگ پوچھتے ہیں، ادی نے جواب ݙے چھݙی، تے ایہو جواب اٿو۔ تے ہیئن پازیٹو تھیندو ته سڀ چڱو ٿيندو. ادي مهرباني، لک ٿورا. جي، شڪريه. ڏاڍو سٺو لڳو، دل نہیں چاہ رہا تھا۔ یقین کریں، کچھ کیفیتیں ہوتی ہیں نا کبھی کبھی۔ آپ کے پی ٹی وی کی، پورے ادارے کا شکریہ کہ آپ نے خوب میزبانی کی، اور یہاں ہمارے ہارون جمالی صاحب اور ساݙی سوہݨی بھیݨ، میں انہاں دا وی شکریہ ادا کریندی ہاں۔ تساݙے نال ٻہہ کے میں وی سرائیکی سکھ ڳئی ہاں۔ بالکل، تے میکوں ایویں لڳے کہ میں اپݨے گھر اچ ٻیٹھی ہاں، پی ٹی وی ساݙا اپݨا گھر ہے، تے جتھاں ونڄوں تے ساکوں اے نظر آندے نے، ایندے کاوشاں، خوبصورت پروگرام، تے پورے ادارے دی میں ہک واری انہاں دی میزبانی دا شکریہ ادا کریندی ہاں۔ سدا سلامت۔ لیکن میسج بھی دیں نئی نسل کو۔ جی، نئی نسل واسطے میں ہکو میسج ݙیساں کہ با ادب با مراد، بے ادب بے مراد۔ بے مراد۔ تے مختصر جیہاں پیغام ہے، اور ہیکو اگر ایندے اتے عمل کرن کہ تہاݙا کوئی وی رہبر ہے، او استاد ہے، او کوئی سینئر ہے تہاݙے کولوں، کوئی اگر او والد ہے، والدہ ہے، اگر اپݨے رہبر کولوں کجھ سکھݨ کوں ملدے، خدارا اوکوں سکھو۔ سکھو۔ اور اڳتے ودھو۔ ادب دے نال تساں سکھ سڳدے وے، بے ادب بے مراد ہے، او کدے نہیں سکھ سڳدا۔ کدے نہیں سکھ سڳدا۔ جی، بالکل۔ اور اگر کچھ ہے لاسٹ میں تو بتا دیں، ورنہ پروڈیوسر صاحب کہہ رہے تمہیں آخر میں ایکسٹرا دینا ہی نہیں۔ ہیں؟ شاکر شجاع آبادی کا کوئی یاد ہے کچھ؟ کیونکہ ہمارے خوبصورت سے پیارے سے شاعر۔ شاکر شجاع آبادی دا ہکو ہی ہے کہ او آہدے کہ ویسے تاں اوندی میکوں غزل وی بہت چنڳی لڳدی ہے کہ واہ جو پیار کیتوہی رول ݙتوہی، واہ وو سڄݨ تیݙے وعدے۔ لیکن او ہک ہے کہ توں ݙیوا ٻال کے رکھ شاکر، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ خدا ڄاݨے۔ کیا کہنے، میرا بھرا ہے شاکر، میکوں چھوٹی بھیݨ سمجھدے اور میکوں بڑا پیار ݙیندے۔ تے اور بہت خوبصورت شاعر ہے۔ بہت خوبصورت شاعر ہے۔ اور انہاں دی صحت واسطے وی ہمیشہ اساں دعا گو ہیں، اللہ انہاں کوں صحت کامرانی عطا فرماوے۔ آمین، آمین۔ بہت اچھا شاعر۔ تو ان کے کوئی دو مصرعے ہمیں سنا دیں۔ توں ݙیوا ٻال کے رکھ شاکر، خدا ڄاݨے۔ اوندا میرے خیال وچ ہݨ چلیں ٹھیک ہے، ابھی آپ نے سنا دیا، بہت شکریہ، بہت مزہ آیا، بہت اچھا لگا، بہت کچھ سیکھنے کو ملا اور ابھی بہت کچھ سیکھنا تھا۔ سو thank you ادي، مهرباني. خيال رکو پنهنجو ۽ دين دنيا ٻنهي کي گڏ کڻي هلو. دين به ضروري آ، دنيا به ضروري آ. قرآن پاڪ کي ترجمي سان پڙهو. عربيء ۾ آهي قرآن پاڪ، عربي اسان جي ٻولي ناهي. ترجمي سان پڙهو، سڀ ڪجهه قرآن پاڪ ۾ موجود آهي، ڪا پريشاني ڪونه ٿيندي. زندگيء کي سهڻو ٺاهي سگهو ٿا تڏهن جڏهن قرآن پاڪ کي ترجمي سان پڙهندو. هڪ هڪ اکر ۾ توهان کي زندگيء جو مقصد سمجهه ۾ ايندو. خوش رهو، ٻين کي به خوش رهڻ ڏيو. زندگيء ۾ ڪوشش ڪيو ٻوٽا پوکيو، ٻوٽا. ٻوٽا پوکيندو، وڻ ٿيندا، اهي وڻ ٿيندا ته پوء اهي ماڻهن کي ڇانو ڏيندا، ڇانو ڏيندا ته دعا به ملندي، اها توهان سان به لهوندي. انشاء الله وري گڏ ٿينداسين. ڏيو موڪلاڻي، سدائين گڏ.